پتر، پیو تہاݙا بیمار ہے تے تساں نشے کوں لڳے پئے وے۔ ہک ٹائم تہاݙے تے ہی آوݨے۔ میݙے کولوں پیسے کائنی دوائی دے، میکوں دوائی دے پیسے ݙیو۔ یار کاشی، ساݙا پیو بیمار ہے، حیرت دی ڳالھ ہے، اساں اتھاں چرسیں کوں لڳے پئے ہیں۔ ہک سوٹا لوا، آ ڄلوں۔ ہا یار، سوچݨا چاہیدا ہے، اڄ ڄلدے پئے، ابے کوں دوائی گھن کے ݙیندے پئے۔ سݨدا پئیں؟ آ ڄلوں۔ ڄل یار، دوائی گھن ݙیوں ابے کوں۔ اے گھن پی، توں ادھی سگریٹ پی، جیڑھی بچ ڳئی ہے۔ بس سویر کنے سگریٹاں ڈھڳ ہوسن۔ بس اڄ دا ݙینہہ گزارا کر، سویر کولوں نا ڈھڳ ہوسی۔ تے اڄ چھوہر پئے آسن تے پیسے ݙیسن تے سویر کولوں ݙیکھیں۔ تے 1 تولہ چرس گھن آسوں، 1 تولہ۔